ماشاءاللہ راجہ شام صاحب بڑے ینگ، بڑے دبنگ، انہاں نی بڑی محبت ہے، اتھا انہاں عزت دتی ہے۔ میں اتھا انہاں نا شکریہ ادا کراں۔ اتھا راجہ شام صاحب نے گھر براٹے نے مقام پر ہاں۔ میں اتھا اعلان کراں کہ براٹے راجہ ریاست خان کی واضح اکثریت حاصل ہے۔ مارو ٹریک۔ میں چاہنا کہ راجہ شام صاحب نی ٹیم پتہ نہیں کوئی ٹھڈی گئی ہے۔ میں سمجھنا کہ دو چار کوئی نوٹ دتے جاندے، زیادہ چنگا ڈھول بال، ڈھول نا کوئی مزہ نہیں آئی رہیا۔ میں کسا جگہ بھی یہ نہ پینا، اس طرح لوگ پسند کرتے ہیں۔ لیکن ڈھولنا جو اپنا لوڈ نہیں پیا دینا۔ ڈھولنا بھی ڈھولنا۔ اتھے براٹے دوستاں شکریہ ادا کر رہا ہاں۔ میں اتھے گل آنا ہاں کہ چڑوئی نے اندر حلقہ نمبر جیہڑا 5 چڑوئی ہے، کسا بندے کی کوئی بدمعاشی نہ، میں اوہ گل باؤں گا، نہ تھانے کول چلنا ڈرنا، نہ جیلوں کول ڈرنا۔ باقی گھبرانے کی کوئی ضرورت نہیں۔ حکومت اساں حکومت نے وچ ہی ہوساں۔ مارو ٹریکٹر۔ براٹلہ ماڑا گھر ہے۔ آئیے، آئیے، آئیے۔ براٹلہ ماڑا گھر ہے۔ راجہ شام جیہڑا ماڑا قریبی دوست ہے، انہیں بڑی عزت دتی ہے۔ باقی جیہڑی ہے نا سیاست دے اندر راجہ شام، اساں یہ سارے ڈھول یو کے والا۔ براٹلے مقام پر راجہ شام صاحب نی ٹیم نا شکریہ ادا کرنا۔ اتھا یہ گل میں آنا کہ جتھوں ٹکٹاں نی گل کیتی ہے، جیہڑا اگلا ٹکٹ ہے راجہ شام، میں یہ گل بنا کہ اگلے سارے ٹکٹ میں آپ کو دیساں۔ مارو۔ گھبرانے نی کوئی ضرورت نہیں، تسی فخر ہونا چاہیے کہ میں سید شہزاد نادمی انصاری انشاءاللہ ایک دن وزیر اعظم بنساں۔ اے راجہ شام صاحب طرفوں میل، اے ساجد صاحب نال میل۔ صحیح، صحیح، صحیح۔ اے راجہ شام صاحب طرفوں میل، اے راجہ شام صاحب طرفوں میل، اے سعید نادمی صاحب نال میل، اے راجہ ارشد بلو صاحب، میں مارو ڈھول، راجہ ارشد بلو صاحب۔